ادا، هاڻي ته مٺائي کارائي، تنهنجون سالن جون سڪون پوريون ٿيون آهن. جتي تنهنجون اميدون هيون، اتي ئي تنهنجو رشتو ٿيو آهي. وريام جو پير به ڳرو آهي. آخري وقت تائين خطرو سمجهو. ها چاچا خدا بخش، بابا صحيح ٿو چئي. منهنجو پير ڏاڍو ڳرو آهي. ادا، پهريان ته وڃي مرشد تي تون پڙ ڏئي اچ، پوء رات وڃي اسان ڪنوار کي ونواهه ۾ ويهاري اينداسين. ڪٿي ائين نه ٿئي، جو وري هلندڙ شاديء ۾ ٿئي نه کنجاڻو. ڀاڄائي صحيح پئي چوي. سڀاڻي پهريون ئي وڃي اهو ڪم ٿو ڪيان. وڃي مرشد سائين جي درگاهه تي پڙ ڏئي ٿو اچان. ۽ پوء توهان ٻڪي لاء نڪرو ۽ ستوري کي ونواهه ۾ ويهاري اچو. مان ته چوان ٿو ڇا جو ونواهه؟ بس شاهد وٺي نڪاح وجهي ڪنوار کي وٺي ٿا اچون. نه نه هاڻي اهڙي ڪا به ڳالهه ڪانه ٿيندي. سلطان وارا گهڻئي ٺوڪرون کائي چڪا آهن. نه بابا نه، هاڻي ائين شادي مان ڪڏهن به ڪونه ڪندس. وڏيون محفليون مچنديون، ڪاج ٿيندا، ڇيلا ڪسبا، ديڳيون پچبيون ۽ فنڪارن جي سائين لائين لڳل هوندي. هڪڙا فنڪار اسٽيج تي لهندا ۽ ٻيا چڙهندا. شادي به ائين ٿيڻ کپي، پوء ته واهه واهه ٿي ويندي. شادي ائين ئي ٿيندي چيا خدا بخش ائين ئي ٿيندي. منهنجي ڀيڻ، تنهنجو رشتو اسان وريام سان ڪري آيا آهيون ۽ اڄ مان واعدو ٿو ڪيان، جيڪا به تاريخ وريام وارا رکندا نه، ان تاريخ تي تنهنجي شادي ڪرائينداسين. ول اسان جي گهر ۾ لاش به ڇو نه پيو هجي پر تنهنجي شادي اسين ڌوم ڌام سان ڪرائينداسين. منهنجي ڀيڻ تون روئين ٿي؟ نه ادا، هي ته خوشيء جا ڳوڙها آهن. ادا وڏا، منهنجي سر جي مٿان. قصور آهن ته انهن کي سزا ڇو ڏياري؟ هيرس. هلو صوبيدار. حڪم ڪيو. دوسو ۽ لاهوتي کي تان آزاد ڪيو. پر بابا سائين هنن کان ڪجهه خرچ پاڻي ته ڪڍون نه. اڙي بابا اهي بي ڏوهي آهن ۽ ها انهن کان خرچ پڪو نه وٺجئين جيڪو به خرچ پڪو آيو ته مان ڏيندس انهن کان نه وٺجئين ٺيڪ آ بابا اهي بي ڏوهي آهن انهن مان هٿ ڪڍو. ٺيڪ آهي ريس هينئر ئي دوسو ۽ لاهوتيء کي ڇڏيان ٿو. ٺيڪ آ. بانو بيگم، تون ته ڏاڍي ڀلي آهين ۽ منهنجي دل ٿي چئي مان تنهنجي پيرن ۾ ويهان. ڪا ڳالهه ناهي زليخا، تون مون کي گناهگار نه ڪر. بس، شايد منهنجي غلطي هئي. مان هڪ اهڙو ڪم ڪيو جو مان سڄي زندگي پنهنجو پاڻ کي معاف نٿي ڪري سگهان. تو ته ڀلي مون کي معاف ڪيو، پر منهنجو ضمير مون تي ملامت ڪندو رهندو. ايڏي وڏي ڳالهه به ناهي. اهي غلطيون ته هر انسان کان ٿي وينديون آهن. بانو بيگم مان هڪ وڏي غلطي ڪئي. الله نه ڪري جي توکي ڪجهه ٿي پئي يا جي اڪبر خان کي ڪجهه ٿي پيو يا ته. جڏهن ڪجهه ٿيو ئي ناهي ته پوء تون ڇو پريشان آهين؟ ۽ سڄي زندگي مان تنهنجي خدمت ڪندس. ڀلي مان ڪيڏي به تنهنجي خذمت ڪيان پر منهنجي ڏوهن جو ڪفارو ڪڏهن به ڪونه ٿيندو. پهريان منهنجي دل ۾ تنهنجي لاء نفرت هئي پر جڏهن تو معافي گهري آهي نه ته هاڻ منهنجي دل صاف ٿي وئي آهي. هاڻ ڪا به اهڙي ڳالهه ناهي. مان ته رب جي شڪر گذار آهيان جنهن سڀن جي دل مان نفرتون ختم ڪري ۽ سڀن جي دل ۾ محبتون پيدا ڪيون آهن. انهي کان وڌيڪ ٻيو اسان کي ڇا گهرجي؟ بانو بيگم، جڏهن به اڪبر خان تنهنجي تعريف ڪندو هو ته سچي پچي ته مان ڏاڍو سڙندي هيس ۽ اڄ مون کي خبر پئي آ ته اڪبر خان تنهنجي تعريف حق تي ڪندو هئو. ۽ بانو بيگم توکي خبر آ اڪبر خان توسان بي پناهه محبت ڪندو آ ۽ اڄ مان ڏسان پئي ته واقعي تون محبت جي لائق آهين ۽ ڪيڏو به انسان دل جو پڪو هجي پر توسان نفرت ڪڏهن به نٿو ڪري سگهي ڇو جو تمام تون نيڪ عورت ۽ صبر واري آهين. گل کپائي نه مالي مون کي هار گهرجن. ڪو گل کپائي نه مالهي، مون کي هار گهرجن، هار گهرجن، منهنجا پيارا ٿا اچن، گل کپائي نه مالهي، مون کي هار گهرجن، ڪو گل کپائي نه مالهي، مون کي هار گهرجن، هار گهرجن، منهنجا پيارا ٿا اچن. او ادا، ادا اهو ڪم اسان سان. اسان سڀن کي گڏ ڪنداسين، گلن جي ورکا ڪنداسين، نچنداسين، ڪڏنداسين. بس نه ادا؟ ادا وڏا، هي استقبال منهنجو نه پر منهنجي مستاني جو آهي. هاڻي مون کي اجازت ڏيو ته مان. جلدي واپس اچ. جي ادا. ڇو ته شام جو ادي جي ڄڃ به ايندي. ادا، مان هن کان پهريان موٽي ايندس، پر خدا نه ڪري جيڪڏهن مون کي دير ٿي وڃي نه، تڏهن به ادي جي ڄڃ کي نه روڪجو، هنن کي خوشين ڪرڻ کان نه روڪجو. مان ٺيڪ چئين وڳي پهچي ويندس. توهان پنهنجون تياريون مڪمل رکجو. ٺيڪ آهي نه ادا؟ ڀاڄائي تون اڃا هتي ويٺي آن. شام ٻڪي آ. ڇوڪري کي ونواهه ۾ ويهارڻو آ. سڄي ڳوٺ جو سڏ رهيو پيو آ. اهو ڪهڙي مهل ڏيڻ ويندينء؟ امان مون کي ته اهو خوف آ. توهان ٿوري به دير ڪئي نه ته وريام پاڻ سڏ ڏيڻ لاء ڳوٺ ۾ نڪري پوندو. چيائين چاچا اصل سچ ٿو هن وقت ادا وريام هوش ۾ ئي ناهي. ڀاڄائي مان هوش ۾ آهيان پر نه جيڪا توهان ڍر پيا ڪيو ان تي پيو سوچان. ڍر ڪيون دير ڪيون پر سڏ ته اسان کي ئي ڏيڻو آهي نه. شام جو سج لٿي کان اڳ ۾ هن در تي دهل وڄن پوء ته بس نه. ڀاڄائي اهي دهل ٻڌڻ جي لاء ته منهنجا ڪن سڪي ويا آهن. بابا ائين ٿا ڪيون نه ٻوڙل ۽ سياڻيء کي گهر وٺي ٿا اچون. بڪيء کان پهريان اتي ٿا دهل وڄرائين ۽ تون ويهي پوء ٻڌ. سانوڻ، صحيح به ائين لڳندو. ٻوڙل دهل وڄائي، تون نچ، مان مٿون نوٽ گهوريان. هاڻي ڇڏيو مذاق کي. ڀاڄائي، تون ڪنهن وقت ويندينء؟ ادا، ناني سياڻي اچڻ واري آ. بس اسان نڪرون پيا. امان ڪو به گهر نه رهائجو. سڄڻن کي، دشمنن کي، سڀنن کي سڏ ڏجو. چاچا، اسان ڪو به گهر نه رهائينداسين. سڄڻن کي، دشمنن کي، سڀني کي سڏ ڏينداسين. پوء هاڻي ڪو اچي نه اچي، اها انهن جي مرضي. چاڙا ڳالهه ٻڌ، پرائي 5 لک رپيا گهر ۾ پيا آهن. آئون ته چوان ٿي اڄ ئي موٽائي ڏئي اچان. اجايو انهن پئسن جي ڪري ٽنگجي نه پئون. ڪا به ضرورت ڪانهي پئسن واپس ڪرڻ جي، پيا هجن يا مون کي آڻي ڏي. ايڏو ڇتو نه ٿي، مان ته چوانء ٿي اهي پرايا پئسا آهن، واپس ڏئي اچون. جيڪڏهن پئسا هنن کي واپس ڪيئي نه، ڏنڊا هڻي رتو راهه ڪري ڇڏيندوسانء. صفا ساهه ٿو وڃي. سڀاڻي جيڪڏهن ڪا گهاٽي واڌي ٿئي نه، پاڻهي منهن ڏجان، منهنجو نالو نه کڻجانء. مون کي لاچاري ڪونه پيو آهي جو سڀاڻي تنهنجي ڪري وتي ٿي اڪبر وارن کي پيرين پوان. ها، اڪبر خان ڀلي مون کي ڪهي وڃي. تون وچ ۾ نه اچجانء. انهيء اڪبر جو ته مان ڪندس ڍينگو ئي ڍيري. مرڻ ڪنڌي اچي پهتو آهين، پر سڌرندين ڪونه. ها، مان سڌريل ڪونه، باقي سائين تون وڏي سڌريل آهين. بس مئا بس مون بس ڪئي، هاڻي تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي، منهنجو ڇا وڃي. جيجان، شام جو ڪيئن ڪري به اچجانء. اسان جي پهرين خوشي آ. جيڪڏهن توهان اسان جي خوشيء ۾ نه هوندو ته اسان جي خوشي اڌوري رهجي ويندي. ها ها ڇو نه اينداسين. مان به ايندس ۽ زليخا کي به وٺي ايندس. پر توهان جي ۽ سلطانه جي وچ ۾ ته دشمني هئي نه. پوء اهي راضي ڪيئن ٿي ويا نذيران؟ جيجا، اهي ڀلا ڀاڳ سدوريء جا، جو سڄي عمر وريام جي پويان ويچاري خوار به ٿي، موچڙا به ڀائرن جا کاڌئين. الله وري نصيب ڪيس وريام. وري نيٺ هن جا ڀائر ئي راضي ٿي ويا. اسان رڳو پنهنجو ضد ٿا ڏسون ۽ نياڻيء جي ڏکن سورن کان منهن موڙي ٿا وڃون ۽ اهو سوچيون ئي نٿا ته انهن جي سيني ۾ به ڪا دل آهي، انهن جي به ڪا خواهش هوندي ته اسين به ڪا سک جي زندگي گذاريون. جيجان، شروع ۾ جيڪڏهن سلطان وارا وريام کي سڱ ڏين ها نه، نه اهي جهيڙا ٿين ها، نه اهي خونريزي ٿين ها. بس هاڻ رڳو اتي ئي خير ٿي وڃي، وڌيڪ گهر برباد نه ٿين. جيجان، هاڻي اسان هلون ٿا. ڳوٺ ۾ گهڻا سڏ ڏيڻا آهن اڃا. مائي نذيران، ائين ڪيئن ويندؤ؟ نه چانهه پيتؤ، نه ماني کاڌؤ. نه نه جيجا، چانهه وري ڪنهن ٻئي دفعي. جيجان، بس اجازت ڏي. چانهه وري ٻئي ڀيري پيئنداسين. ٻه ٽي گهر اڃا ٻڌائڻا آهن نذيران کي ته گڏجي وڃانس. جيجا، هاڻي شام جي پارت هجئي ۽ ها زليخا کي به پاڻ سان گڏ وٺي اچجانء. مون کي ڏاڍو انتظار رهندو توهان جو. ها ها مان ايندس ۽ زليخا کي به وٺي ايندس. سياڻي، هلون پاڻ هاڻي. اچ نذيرات هلون. لله، وريام کي ته پوء مبارڪون ڏيڻ کپن نه. لک لک مبارڪون اٿئي وريام، لک لک مبارڪون اٿئي. خير مبارڪون سنگت، خير مبارڪون. پر يار دعا ته ڪيو، مان پنهنجي ڪنوار کي پنهنجي گهر ته وٺي اچان، پوء ته مبارڪون ڏيو نه. هاڻي پريشان نه ٿي وريام، ڪا رنڊڪ نه ايندي. سلطان وارن دل سان اجازت ڏني آ. هاڻي ايترا ٻار به ڪونهن، جو ٻيهر ڀيڻ جو رشتو ڏئي ۽ وري ڦري وڃن. پهرين چڪر به ڪو اتفاق ٿي ويو هو، تڏهن هو ڦري ويا ها. يار سڀ چون ٿا ته منهنجو پير ڳرو آ. اهي حادثا اتفاقي ٿيندا آهن. ان ۾ وريام تنهنجو پير ڳرو ناهي. يار محفل ڪرائيندين يا ائين سکڻي شادي ڪري جان ڇڏائيندين؟ توهان ڇا ٿا چئو سنگت؟ يار اسان ته چئون ٿا ڪا محفل ٿئي ته اسان به ڪو مزو ڪيون. نادر محفل به ٿيندي پر يار اهو ڪم مان ماسات شيرل ۽ سارنگ جي مٿان ٿو رکان. رات شادي جي تاريخ به ٻڌجي ويندي. پوء توهان وڃي فنڪار کي بيانو ڏئي اچجو. يار ماسات جيڪو به فنڪار وڻئي نه وڃي ان کي بيانو ڏئي اچجان. ٺيڪ آ وريام، اهو ذمو اسان تي آ ۽ اسان فنڪار به پنهنجي مرضي تي گهرائينداسين. مائي نذيران، خير ٻڪي به وجهو ٿا، ڇوڪريء کي ونواهه ۾ به ويهاريو ٿا. وري سلطان وارا ونواهه مان اٿاري ڇڏيندس. وائي ته ڪا سڻائي ڪڍ. نذيران منهنجي خير جي وائي ڪڍڻ سان ڀلا اهي سلطان وارا سڌري ويندا ڇا؟ ادي اسان کي سڏ قبول آ، ضرور اينداسين. جيڪڏهن تون اڃا به هتي بيٺي هوندينء نه ته هي جاڙو اڃا پيو ڄاڙي هڻندو. ان ڪري تون وڃي پنهنجو ڪم ڪر. جاڙي کي منهن ڏيڻ تنهنجي وس جي ڳالهه ناهي. ادي جادو، تون به صحيح ٿي چوين. جاڙو به وڏي ڄاڙي ٿو هڻي. مائي نذيرا، ڀلا وريام جي شاديء کان پوء مان آسرو ڪيان نه؟ منهنجو مطلب ته تون ۽ مان. بس هاڻي بس. مائي جادو، ٻڌ پنهنجي مڙس جون خبرون. هاڻي ٿاڦ ٿو ڪري ٿاڦ. مئو مرڻ تي اچي پهتو آهي، پر اهي ڳالهيون نٿيون ختم ٿينس. الائي اڄ مري الائي سڀاڻي. هاڻي تون ئي ٻڌاء ٿي، اڇي ڏاڙهي اچي ٿي اٿس. هاڻي هن اڇي ڏاڙهي واري کي چئجي ته ڇا چئجي؟ تون پاڻ سوچ. انسان کي ڪو پنهنجو حياء شرم هوندو آهي، پر نه، هن کي ڪو شرم ڪونهي. لک شابس هجئي مائي جادو توکي، جو هن بدوء کي برداشت ٿي ڪرين. نه ته ڪو وهنجي ٿو، نه ته ڪو برش ٿو ڪري. گهڙي کن شاهه ڀرسان بيٺي آهيانس، ڍونڍ کنيون ٿو وڃي. الائي ڪيتري عرصي کان بيتو ئي ناهي. مان هاڻي هلانء ٿي. جيڪڏهن نه گهڙي کن بيٺس ته اڃا هي گهڻي ٿاڦ ڪندو. هه. هاڻي ته توکي پڪ ٿي نه؟ سهڻا سائين، هاڻي ته مان ڪپڙن ۾ به ڪونه ٿو ماپان. ائين ٿو لڳي ڄڻ مون کي پر ڦٽي آيا آهن ۽ مان آسمانن جو سير پيو ڪيان. الله ڪندو ته تنهنجي ان اڏام کي ڪنهن جي به نظر نه لڳندي ۽ تون وڃي پنهنجي منزل تي پهچندين. منهنجي منزل تون آهين ۽ منهنجي اڏام سا به تون ئي آهين سدوري. سدوري هاڻي ته مون لاء هڪ ڏينهن به صدين برابر ٿي ويو آهي. هاڻي گهڻا ڏينهن ناهن وريام، ناهن گهڻا ڏينهن. تمام جلد هاڻي اسان جي ملاقات ٿيندي. جتي ايترا سال گذري ويا آهن، اتي پنج ڏينهن به گذري ويندا. سدوري منهنجي آخري خواهش اها ئي آهي ته توکي مان ڪنوار جي روپ ۾ پنهنجي سامهون ڏسان ۽ توکي مان ڏسندو ئي رهان، ڏسندو ئي رهان ۽ اوسيتائين مان توکي ڏسندو رهان، جيسيتائين منهنجي زندگي جا ڏينهن ختم نٿا ٿين. اهڙيون ڳالهيون نه ڪر وريام. گڏ زندگي گذارڻ جا وچن ڪيا آهن ته پوء هاڻي اهو وقت اچي ويو آهي. ها سدوري هاڻي اهو وقت اچي ويو آهي. اڄ کان ئي مان تنهنجي اچڻ لاء پنهنجو اڱڻ سينگاري ٿو ڇڏيان. جيسيتائين تون اڱڻ سينگار ۽ مان تيسيتائين گهر جو ڪم ڪار ڪري وٺان. ڀلا ڳالهه ته ٻڌ. اڄ به ڪم ڪرين پئي ڇا؟